جوار رحمت وچ جگہ نصیب فرماوے۔ اساں جتنا آئے ٻیٹھے ہیں، اللہ سارے تے ایسا کرم کرے کہ جیوں تاں نبی دے طریقے تے جیوں، جے مروں تاں شہداء دے طریقے تے مروں۔ تہاݙے سامݨے قرآن مجید فرقان حمید دے وچوں مختصر تلاوت کیتی ہے۔ اللہ فرمائے، مرج البحرین۔ واہ۔ سبحان اللہ۔ مرج البحرین۔ جی۔ فرمایا، ݙو دریا۔ ہاں، بحرین۔ واہندے پن۔ جی۔ جاری ہن، ݙو دریا۔ یلتقیان، جیڑھے ویلے ملین۔ ہاں۔ ݙو دریا ملین۔ ہاں۔ بینہما۔ ہاں۔ ہنائیں دے درمیان چوں، ہنائیں دے ملاپ دی وجہ نال، توجہ ہے؟ ہاں۔ ݙو دریاواں دے ملݨ دی وجہ نال، بینہما برزخ لا یبغیان۔ جی۔ اللہ سئیں نے انہیں ݙو دریاواں دے ملاپ دی وجہ نال ایہو جے ہیرے رب نے پیدا کیتن، ایہو جے موتی تے مونگے رب نے پیدا کیتن۔ فرمایا، جیندی مثال دنیا دے اندر نہیں ملدی۔ او کیا ہے؟ ہک سیدہ فاطمۃ الزہرا پاک ہے، ٻیا سیدنا علی المرتضیٰ سئیں دی پاک ذات ہن۔ انہاں دی ملاقات دے نال، انہاں دی شادی مبارک دے بعد اللہ کریم نے ایہو جے موتی، ہیرے تے لعل عطا فرمائے۔ ہک دا ناں جناب حسن مجتبیٰ ہے، ٻئے دا ناں جناب حسین مرتضیٰ ہے۔ سبحان اللہ۔ اور تریجے دا ناں حضرت محسن پاک ہے۔ توجہ ہے نا؟ غور فرماؤ۔ تے اے او شہزادن جنہیں دے نال نبی سئیں نے خود پیار فرمایا۔ سبحان اللہ۔ جنہاں پہلا شہزادہ حضرت امام حسن پاک دنیا تے آئے، حضور خود چل تے آئے۔ سبحان اللہ۔ جی۔ سرکار نے فرمائے، ویر علی ݙساں، میرے پتر دا ناں کیا رکھیے؟ جی۔ توجہ ہے؟ انہاں کہ سوہݨیا، تہاݙے کولوں سبقت کرݨا تاں میکوں گوارا ہی کائنی، ہاں۔ میری جرات ہی کائنی، لیکن ارادہ ہے جو ایندا ناں رکھاں حرب، جنگجو۔ آپ نے فرمایا، لا حرب، بل شبر۔ ہاں، واہ، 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 سبحان اللہ۔ بل شبر۔ حضور، ایندا معنی؟ سرکار نے فرمایا، عبرانی زبان دا لفظ ہے، ایندا معنی عربی وچ بݨدے حسن۔ ہاں، عربی وچ حسن بݨدے۔ تہاݙی مرضی، جیویں سݨو، تہاݙی مرضی۔ سبحان اللہ آکھ کے سݨو تاں وی تہاݙی مرضی، سر ہلا کے سݨو تاں وی تہاݙی مرضی، جے مراقبہ فرما کے سݨو تاں وی تہاݙی مرضی۔ بل شبر۔ وقت جیڑھے ویلے ݙوجھے شہزادے دی ولادت تھئی ہے، اللہ اکبر، تے سرکار ول کرم بخشی فرمائی ہے۔ سرکار نے فرمائے، علی ناں کیا رکھے؟ حضور، ناں رکھیا تاں کائنی نی، ارادہ ہے کہ ایندا ناں حرب رکھاں، جنگجو۔ آپ نے فرمایا، لا حرب اسمہ، بل لا حرف، بل اسمہ شبیر۔ واہ، سبحان اللہ۔ ایندا ناں شبیر ہے، حسین۔ سرکار، این شبیر دے معنی؟ سرکار نے فرمائے، شبیر عبرانی زبان دا حرف ہے، لیکن ایندا معنی عربی دے اندر حسین بݨدے۔ اچھا، کہیں حسین لکھ کے ݙیکھو، جے لکھ سڳدے۔ ول جیڑھے پڑھ سڳدے وے، پڑھ کے ݙیکھو۔ اللہ دی قسم ہے، لکھیندا حسین ہے، پڑھیندا حسین ہے۔ سبحان اللہ۔ لکھیندا حسین ہے، پڑھیندا حسین ہے۔ توجہ ہے؟ سبحان اللہ۔ نبی سئیں فرمائے، من احب ہذین، اے ہذا اسم اشارہ ہے، ہمیشہ قریب واسطے ہوندے۔ تے ݙوہیں لال جو ٻیٹھے، سرکار فرمایا، جیڑھا ہنائیں نال پیار کریسی، ہنائیں ݙو نال جیڑھا پیار کریسی، واباہما، تے انہیں دے ابے نال ہی پیار کریسی، وامہما، ہنائیں میری اماں دا وی احترام کریسی، کان معی درجتی فی الجنۃ۔ نبی سئیں فرمایا، قیامت دے بعد او بندے دا گھر اتھائیں ہوسی جتھاں میں مصطفیٰ دا مقام محمود بݨا۔ واہ۔ سبحان اللہ۔ سائیں سبحان اللہ آکھ کے اللہ قبول فرمائے۔ آمین۔ جیڑھے آکھݨ دا ارادہ رکھیندے، اللہ تہاکوں وی توفیق عطا فرماوے۔ سبحان اللہ۔ اللہ دی قسم ہے، دین اسلام دا پودا تیرے میرے نبی سئیں آپ لائے۔ سبحان اللہ۔ ول ایندی آبیاری تے رکھوالی ابوبکر صدیق سئیں فرمائی ہے۔ ول جناب سیدنا عمر فاروق سئیں فرمائی ہے۔ ول سیدنا عثمان غنی سئیں فرمائی ہے۔ ول سیدنا مولا علی سئیں فرمائی ہے۔ ول ہیں باغ دی رکھوالی سیدنا امام حسن مجتبیٰ پاک نے 6 سال 6 مہینے فرمائی ہے۔ تے جیڑھے ویلے ہیں باغ دے اتے ظلم دی، یزید دے ظلم دی آندھی گھلی ہے، قسم پروردگار دی، تیݙے تے میݙے مرشد نے ایں باغ دے کہیں ہک پودے کوں نہ کملاوݨ ݙتے، نہ مرجھاوݨ ݙتے۔ واہ، سبحان اللہ۔ لیکن حسین ابن علی نے کملاوݨ ہی نہیں ݙتا، مرجھاوݨ ہی نہیں ݙتا۔ جیڑھے جاڳدے وے میں دعوت ݙینداں، سبحان اللہ فرماؤ۔ سبحان اللہ۔ توجہ فرماؤ۔ آخر کار ایݙا جیڑھا ظلم حد کنے ودھیا، نبی سئیں دیاں سنتیں دی پامالی شروع تھی ڳئی۔ سکی بھیݨ دے نال بھرا دا نکاح جائز قرار ݙے ݙتا ڳیا۔ یزید پلیت دے دور دے اندر شراب عام تھی ڳئی۔ توجہ ہے؟ شراب عام تھی ڳئی۔ ظلم و ستم دے پہاڑ ترٹ پئے۔ میݙے لجپال حسین صرف مسجد تے نہیں ٻیٹھے رہ ڳئے، نانے دے روضے تے صرف نہیں ٻیٹھے رہ ڳئے، مجاور بݨ کے ٻیٹھے رہے نا، لوکیں کولوں ہدیے نذرانے وصول کریندے رہ ونڄے نا۔ نہ، نہ، آپ نے تیاری فرمائی ہے۔ جاڳدے بندے سبحان اللہ فرما سڳدے ہو؟ سبحان اللہ۔ تیاری فرمائی ہے، نانے پاک دے روضے دی چھاں چھوڑݨا کوئی سوکھا کم ہے؟ تہاݙے وچوں کوئی بندہ ونڄے، 8 ݙینہہ 10 ݙینہہ لا تے آوے، ول جو ولے روندا ودا ہوندے، او خیر تاں ہے، ٻالیں وچ ولݨا ہے۔ آہدے کیا کراں، نبی دا روضہ نہیں چھوڑ آیا۔ حضرت سید جماعت علی شاہ صاحب فرمیندے، ہک ٻچہ یتیم میݙے ہتھیں آیا، مدینے پاک دا میں کھاݨا کھوایا۔ آندے ویلے میں آکھیا، توں میݙے نال ڄل، تیکوں مری دے پہاڑ ݙکھیساں، اسلام آباد دے بازار ݙکھیساں، تیکوں بہت بڑے انوار ݙکھیساں، ڄل میݙے نال خدمت کریساں۔ جیڑھے ویلے تیاری کر تے ٹرا پیوسے نا، رک ڳیا۔ آہدے جماعت علی شاہ، مری دے پہاڑ وی ہوسن، سرسبز و شاداب ہوسن، بہت مرغزار ہوسن۔ اے ݙسا ہاں، اے ساوا روضہ ہی ہوسی؟ سبحان اللہ، سبحان اللہ۔ صرف جیندے بندے، جیندے بندے۔ ساوا روضہ ہوسی؟ جماعت علی شاہ صاحب دی دھاڑ نکل ڳئی، فرمائے نے، اتھائیں ہوندا تھئے، میں ݙیکھا کرݨا۔ اللہ اکبر۔ حضور دے غلامو، توجہ فرماؤ، جس ویلے پاک حسین ابن علی سئیں دی پاک ذات نوں، جاڳدے وے؟ ہک دفعہ اللہ واسطے میں تیݙی منت کرینداں، ہتھ چا کے آکھو سبحان اللہ۔ بڑی مہربانی جناب والا، اللہ تیݙی حاضری، میݙی حاضری قبول فرماوے۔ جیڑھے ویلے جناب والا امام عالی مقام نے رخصت فرمائی ہے، رجب دا پاک مہینہ ہے، جمعرات ہے، جاڳدے بندے میݙے نال رہسو انشاءاللہ ضرور ایمان تازہ تھیسی، روح کوں جلا ملسی۔ منگی رخصت رات جمعے دی ہئی، تیݙے شہر توں کوں میں جھوک لݙائی وینداں، تیݙی شریعت پاک بچاوݨ لیوں، ݙدھ پیندے ٻال چئی وینداں، تیݙے ݙیوے روز ٻلیسی آ، ہک دھی بیمار ٹکئی وینداں۔ توجہ ہے؟ اللہ اکبر۔ نبی دے دیوانو غور فرماؤ، سیدنا امام عالی مقام رضی اللہ تعالیٰ عنہ سرکار نے رخصت فرمائی ہے، مکے دی سرزمین دے اُتے جلوہ گری فرمائی ہے۔ فرماؤ سبحان اللہ۔ او مکہ شریف وچ تاں نبی سئیں دی ولادت پاک ہے، علی سئیں دی پاک ولادت ہے۔ او مکے شریف دے اندر آئے، اپݨے گھر دے اندر ڈیرہ چا لائے نے۔ جناب والا اتھائیں بار بار خط آوݨ شروع تھی ڳئے۔ کوفے دے وچوں خط پئے آندن، یا تھیندے، بہت بڑی غداری پئی تھیندی ہے۔ وقت دا جیڑھا امیر بݨیا ہویا ظالم ہے، جیڑھا ظلم و ستم دی چکی چلائی بیٹھے، گھاݨ گھولی بیٹھے۔ مہربانی فرماوو، آؤ کرم بخشی فرماوو، ساݙی امامت سنبھالو۔ تہاݙے آوݨ دے نال متاں ساݙی جان دی بخشی تھی پووے، ایمان سلامت تھی پووے۔ جاڳدے بیٹھے وے؟ ہک نہیں، سبحان اللہ۔ 1500 خط، 1500 خط امام کولوں آئے۔ آپ نے تیاری فرمائی ہے۔ عبداللہ ابن عباس جیہاں جوان، عبداللہ ابن زبیر جیہاں جوان، عبداللہ ابن مسعود جیہاں جوان لنگھ آئے۔ سوہݨیا، نہ لݙو، تیاری نہ فرماؤ، کوفے دی ڳالھ تے یقین نہیں کیتا ونڄ سڳدا۔ جاڳدے وے؟ کوفے نے تہاݙے بابے علی سئیں دے نال کیا کیتا؟ تہاݙے ویر حسن مجتبیٰ سئیں دے نال کیا کیتا؟ مہربانی فرماؤ، نہ تشریف گھن ونڄو۔ آپ نے جناب والا کنڈی کھول کے ݙکھائی ہے۔ فرمایا نے، 1500 خط جو آیا لاتھے، اے امام جے توں نہ آیو، اے حسین جے توں نہ آیو، اساں قیامت والے ݙیہاڑے تیݙے نانے محمد دی بارگاہ وچ شکایت کریسوں کہ ظالم امام ساݙے اتے مسلط ہا۔ ہیں واسطے تیرے کول، تیکوں آکھݨا چاہندے جے آپ لنگھ آوو تاں مہربانی، جے نوے آندے اساں جیل تے ویسوں، ساݙا مقدر، لیکن نانے محمد دی دربار شکایت کریسوں۔ آپ نے جناب والا ول تیاری فرمائی ہے۔ آپ دے بھرا حضرت محمد بن حنفیہ، توجہ ہے؟ سبحان اللہ۔ لنگھ آئے۔ انہیں کہ بھائی جان، تیاری نہ کرو، میری طبیعت ٹھیک کوئی نہیں، کجھ سنبھلݨ ݙیو، میں تہاݙے نال ڄلساں۔ توجہ ہے جناب؟ میں تہاݙے نال ڄلساں۔ آپ نے فرمایا، توں وی سچ آہدیں، لیکن کیا کراں، میکوں رات نانے کریم دی دیدار، حضور دا دیدار تھئے تے میں ہیں واسطے پیا وینداں۔ انہاں نے فرمایا، جے اے ڳالھ ہے تاں ول وی میں تہاݙے رستے دا روڑا نہیں بݨنا چاہندا۔ ونڄو، لنگھ ونڄو، آپ دی مہربانی۔ ہݨ جیڑھے ویلے آپ نے تیاری کیتی ہے، توجہ ہے جناب جی؟ سبحان اللہ۔ ہک جوان ہے جیندا ناں حضرت مسلم ابن عقیل، آپ دا سکا سوتر ہے۔ او لنگھ آئن، بھائی جان مہربانی کرو، تساں نہ ونڄو، حج دا موسم قریب ہے، حج پڑھاؤ، اتھائیں رہو، میں وینداں، میکوں قاصد بݨا کے بھیڄو۔ توجہ ہے؟ سارے دا مشورہ ایہو تھی ڳیا کہ حضرت مسلم کوں بھیڄا ونڄے۔ سرکار سیدنا حضرت مسلم پاک کوں آپ نے امیر بݨایا۔ توجہ فرماؤ۔ آپ جناب والا روانہ کرݨ پئے۔ اللہ اکبر، غنی کبیرہ تے آپ دے ݙو شہزادے، ہک دا ناں جناب ابراہیم کریم ہے، ٻئے دا ناں جناب محمد کریم ہے۔ محمد ابراہیم کریم ݙوہائیں آ ڳئے۔ بابا جانی منت لاوو، ساکوں وی کلہا نہ کھڑاوو، اپݨے نال رلئی ڄلو۔ جتھاں جتھاں دین مصطفیٰ دی تبلیغ کریسو، تہاݙے خون پیو سینے دا قطرہ ڈھاسی، اساں اپݨے خون دی بارش فرما چھوڑیسوں۔ میرے پاک امام عالی مقام دے شہزادے، آپ نے فرمایا، پترو، تساں نال نہ ڄلو، جو تہاݙیاں پیریں دیاں تلیاں جیڑھے گلاب دے پتے توں وی نازک ہن، سنگلاخ زمین دے سفارے، تساں نہ کر سڳسو۔ عرض کرن، بابا، تیکوں نانے محمد دی عظمت دا واسطہ ای، سیدہ طیبہ طاہرہ خاتون جنت دے پاک پیار دا واسطہ ای، بابے علی المرتضیٰ سئیں دی پاک شان دا واسطہ ای، حسن مجتبیٰ دی پاک مزار دا واسطہ ای، بابا ساکوں کلہا نہ کھڑا۔ ساکوں نال رلئی ڄل، اپݨی خدمت واسطے قبول فرمائی ڄل، نانے محمد دے دین دی آبیاری واسطے ساکوں نال رلئی ڄل۔ آخر کار جناب والا تیاری چا کیتونے، ویندے ویندے او توں ونڄ کے کجھ سفر کرݨ دے بعد حضرت مسلم ابن عقیل سئیں ول واپس ولے۔ امام عالی مقام چا فرمائے، اڄݨ مسلم ودے، سوہݨیا، میرا دل کریندے ہک واری سینے نال لاویں ہا۔ میکوں بھاکل چا پاویں ہا، میں ݙیہدا کھڑاں، میݙے اکھیں ݙیہدیاں کھڑن، میݙے دل والا اکھیں روشن ہن کہ وت شاید کہ ملاقات نہ تھیوے، ٻاہیں ٻاہیں کوں نصیب نہ تھیون، سینہ سینے دے نال نہ لا سڳوں۔ حضور، پتہ نہیں کیا حال تھیوے۔ کرم بخشی فرماوو۔ آپ نے جناب والا سینے دے نال لائے، فرمائے نے بھئی ہݨ ونڄ ونڄ ہیں راہ دے اتے جاویں نہ ہا، جے ڳئیں ݙینہوں ݙینہہ قدم ودھا، پچھوں تے نہ ݙیکھیں کنڈ ولا۔ ونڄ ویرا جناب والا ٹر پئے۔ آخر کار میں کیا عرض کراں، جناب والا کوفے دی سرزمین دے اتے پہلی ݙیہاڑ 18,000 بندہ بیعت۔ سبحان اللہ۔ پہلی ݙیہاڑ۔ سبحان اللہ۔ 18,000 بندہ بیعت۔ ݙوجھی ݙیہاڑ وت 22,000 بندہ بیعت۔ توجہ ہے؟ اللہ اکبر۔ 40,000 دے لوگ حضرت امام حسین دے نائب دی بیعت ہے۔ سبحان اللہ۔ بیعت امیر المومنین حضرت امام حسین پاک دی حقیقت ہے۔ ہاں جی۔ اللہ اکبر۔ تے حضرت جناب والا خط لکھ ݙتا، بھائی جان، حالات سازگار ہن، شیعان علی، توجہ ہے، سنیان علی نہیں، شیعان علی۔ شیعان علی تہاݙے نال پیار کریندن۔ آؤ تے لنگھاؤ، قبلہ مہربانی فرماؤ۔ ہݨ جناب والا سیدنا امام حسین پاک نے موسم حج دا قریب تے تیاری فرمائی ہے۔ اللہ اکبر۔ یزید پلید کوں لڳ ڳئے پتہ کہ نعمان ابن بشیر صحیح طریقے نال گورنری نہیں پیا کریندا، حسین کوں قابو نہیں پیا کریندا، حسین دے آوݨ والے مہمان تے نائب دے نال مقابلہ نہیں پیا کریندا۔ اوں نے خط لکھیا ابن زیاد دو، اپݨی اتھوں دی حکومت چھوڑ، ونڄ سدھا کوفے دے وچ حکومت کر، مسلم ابن عقیل کوں پکڑ، اوندے شہزادے کوں پکڑ، زندہ مردہ میرے کول پیش کر، جلدی دے نال ایویں کر۔ او عبید اللہ ابن زیاد کوں پتہ ہا کہ لوگ پیار کرن حسین ابن علی سئیں دے نال۔ واہ واہ، سبحان اللہ۔ لباس بدلے۔ سبحان اللہ۔ عربیاں والا لباس پاتے، قبا پاتی ہے۔ مغرب تے عشاء دے درمیان کوفے وچ داخل تھئے۔ تے آیا کتھوں ہے؟ حجاز مقدس دے رستے کولوں۔ لوکیں کوں پتہ ہا کہ امام حسین پاک آوݨ والے ہن۔ جناب والا انہیں جیڑھے ویلے ݙٹھا اندھارے دے اندر، اے اپݨا منہ لکا کے چھپا کے پیا آندا ہا، بدذات لک تے پیا آندا ہا۔ لوکیں نعرے مارے، مرحبا یا ابن رسول اللہ۔ انہیں سمجھا کہ حسین لجپال تشریف گھن آئے۔ مرحبا یا ابن رسول اللہ، مرحبا یا حسین ابن علی، مرحبا یا ابن فاطمۃ الزہرا۔ جناب والا او سدھا کہیں دے نال الیندا کائنی مردود، سدھا انہیں کوفے دے دارالامارہ دے اندر جناب والا ٹر پیا تے سدھا چلا ڳیا۔ جیڑھا دارالامارہ دے جناب والا ہی دے اتے پہنچا، لوکیں کوں لڳ ڳیا پتہ، اے حسین نہیں، عبید اللہ ابن زیاد بدنہاد ہے۔ سارے لوگ واپس ول آئے۔ اللہ اکبر۔ نبی دے نوکرو، ٻئی دیہاڑ سارے کوں جمع کر کے، جاڳدے ٻیٹھے وے یار۔ نعرہ تکبیر، نعرہ رسالت، نعرہ خلافت، نعرہ حیدری، شان حسین۔ عجیب رنگ ہے، دعوت والے ساکوں آہدن کہ انہیں کوں آکھو اڳوں تے تھی جاؤ۔ ساݙی توجہ فرماؤ، جاڳدے بندے ول سبحان اللہ فرماؤ۔ حضرت سیدنا امیر مسلم ابن عقیل سئیں دے اتے جناب والا قدغن لڳ ڳیا۔ ٹائم تھوڑا ہے، میں جلدی بچیندا پیا ٹائم کوں۔ ہݨ جناب والا ایویں تھیا، اعلان تھی ڳیا، لوگو، جیڑھا مسلم دی حمایت کریسی، تہہ تہہ کر ݙیسوں، ٻچے یتیم تھی ویسن، عورتاں بیوہ تھی ویسن۔ عبید اللہ ابن زیاد بدنہاد نے جناب والا پابندی لا ݙتی ہے۔ اللہ دی عزت دی قسم چا تے ٻیٹھا آہداں، مغرب دی نماز دی اذان ݙیوائی نے، جوق در جوق لوک آوݨ پئے ڳئے۔ 23,000 دا مجمع پچھوں ہے، امام عالی مقام دا نائب حضرت امیر مسلم ابن عقیل سئیں مصلیٰ امامت دے اتے، جاڳدے ٻیٹھے وے نا؟ ایندے وچ اپݨے آپ کوں ݙیہدے ویسوں اساں۔ اے جناب والا مصلیٰ امامت دے اتے کھڑے اتے تکبیر آکھی ڳئی ہے، اللہ اکبر غنی کبیرا۔ پتہ نہیں کیڑھے ویلے فرار تھیوݨ شروع کیتے نے، پتہ نہیں کیڑھے ویلے کوفیاں لا یوفیاں نے امام دی اقتدا چھوڑی ہے، معلوم کائنی۔ جیڑھے ویلے پاک امیر مسلم پاک نے سلام جو پھیرے، جیڑھے ویلے نماز نیتی ہانے، لوگیں دی بہار ہئی تے قطار ہئی۔ ہݨ جو سلام پھیرے نے، بس ݙو لالیں دی بہار۔ واہ واہ حسین۔ بابا اونویں تھئی جیویں ݙانے علی نال کیتا ہے۔ اللہ اکبر۔ پھر آپ جناب والا اپݨے لالے کوں چا تے مونڈھے دے اتے، ہک کوں جناب والا انڳل لائنی، گھن ڳن حضرت قاضی شریح دے کولوں۔ حضور کیویں لنگھے وے، تشریف آوری تھئی ہے۔ میݙا تاں 22,000 دے بعد لنگر دا، میݙی گھر دی حاضری تے آپ دی تشریف آوری ہے۔ 22,000 دے بعد میݙی واری آوݨی ہے۔ حضور اڄ اتنا جلدی کیوں کرم فرمائے وے، بغیر نشے تشریف گھن لائے وے؟ فرمائے نے قاضی صاحبا، اڄ پہلا وارا وی تیݙا ہے۔ تے آخری وارا وی تیݙا ہے۔ سارے دے سارے بے وفائی کر ڳئے۔ جناب والا جیڑھے ویلے رات گزردی پئی ہے، جاڳدے بیٹھے وے نا؟ حضرت امیر مسلم ابن عقیل سئیں نے اتھاں کر کوچ فرما کے ٻئے پاسے تشریف گھن ڳئے۔ جاڳدے بندے سبحان اللہ فرماؤ۔ ٻڈھڑے ہانی دے گھر ونڄ تشریف رکھیے نے۔ عبید اللہ ابن زیاد نے آکھیا، پتہ کرو مسلم ڳیا کن تے ہے، استغفر اللہ۔ آخر ڳولینے پتہ چل ڳیا کہ ہانی مرید نے تے خلیفہ نے، محب اہل بیت ہے، اوندے گھر ٹکے پئے۔ کہ ہانی پاک دی وی یاری عبید اللہ نال وی ہئی پئی۔ سݙوایوس، کوڑے مروائے، زخمی کر ݙتا۔ جیڑھے ویلے پتہ لڳا نا امام مسلم پاک کوں، میں تفصیل نہیں کر سڳدا، ٹائم تھوڑا ہے۔ جیڑھے پتہ لڳا نا، آپ تلوار چا کے خود پڄ ڳئے۔ توجہ فرماؤ۔ آخر کار جناب والا حضرت دے نال جنگ تھئی، آپ بھکھے وی تے پیاسے وی، کئی ݙیہاڑاں دے جناب والا اے جیڑھے لوگیں دے نال جنگ کریندے رہ ڳئے، حتیٰ کہ آپ کوں شہید کر ݙتا ڳیا۔ آپ دی لاش مبارک کوں چا تے صدر بازار دے اندر لٹکا ݙتا ڳیا تے لوگیں کوں آکھیا، عبرت دا نشان پئے بݨیندے ہیں۔ قسم پروردگار دی، گرمی ݙاڈھی ہئی، جیوں جیوں گرمی پوندی ہئی، جسم مبارک دے وچوں خوشبو دے حلے برآمد تھیندے ہن۔ حضرت جناب والا ہانی پاک یا قاضی شریح اپݨے منہ دے اتے پردہ چا پاتا، رووݨ پئے ڳئے سڄݨ کوں یاد کر کے۔ حضرت امام محمد کریم، حضرت جناب ابراہیم کریم قریب آئے، آ کے آہدن، چچا، تیݙے رووݨ دے وچوں اڄ ساکوں ݙکھ درد سنیہے تے پیغام پئے ملدن۔ کتھائیں اے تاں کائنی جو ساݙا بابا دنیا توں چھوڑ ڳیا۔ تاں بھائی کوں پکڑ کے سینے نال لیندے، اب انا للہ و انا الیہ راجعون۔ شہزادیو، تہاݙے بابا شہید تھی ڳئے۔ آپ دی لاش مبارک، او مہمان معظم جیندے واسطے لوگ اکھیں کھڑے وچھیندے ہن، اڄ بے دردی دے نال اوندی لاش کوں چٹیندے کھڑے وے۔ اللہ اکبر، اللہ اکبر۔ رات تھئی ہے۔ حضرت قاضی شریح نے، قاضی شریعت نے اپݨے بیٹے کوں سݙیے، فرمائے نے، اسد، آکھے جی بابا، ونڄ باب عراقیین توں ہک قافلہ پیا ویندے مدینے، تے کہیں محب اہل بیت دے سپرد کرݨ، تے 50 50 روپیہ خرچیے، انہیں کوں آکھیں کجھ انہیں کوں ݙوہیں لالیں کوں مدینے پہنچا چھوڑیسن۔ ٹردے گھن آئے، جیڑھے ویلے باب عراقیین تے آئے، پتہ چلے کہ کجھ دیر پہلے قافلہ روانہ تھی ڳئے۔ دوڑ پن جناب والا تریہے بندے کجھ توڑیں ونڄ کے۔ اسد نے آکھیا، سوہݨیو، میں ساری رات تہاݙے نال کیویں چلاں؟ تساں منزل دے مسافر تاں آپے وے۔ اے سامݨے گرد و غبار پئی نظردی ہے، معلوم تھیندے قافلہ قریب ہے، بالکل قریب ہے، ٹر پوو، تہاکوں قافلہ مل ویسی، تساں پڄ ویسو مدینے طیبہ دی سرزمین دے اتے۔ قبلہ، قافلہ تاں روانہ تھی ڳیا ہا، ہئی تاں صرف گرد و غبار۔ کجھ دیر دے بعد قافلہ غائب تھی ڳیا۔ ساری رات ٹردے ودن، وݙا ویلا تھئے کہ ظالم دے ہتھیں آئن، او پکڑ تے گھن آئے، آ کے جیل دے اندر بند کر ݙتے۔ اللہ اکبر، نبی دے دیوانو غور فرماؤ، جیل دے اندر رات پئے گزریندن۔ اے رات جیڑھی ہے، 10 ذوالحج دی رات ہے۔ جناب والا، کوفے دے بازار دے اندر عید دے نقارے ودے وڄدن کہ کل فلاں ٹائم کوں عید پڑھی ویسی۔ تشریف گھن آئے اے ݙوہائیں لال، اپݨا ٻانہاں ویر ہک ٻئے دے ڳل وچ پا کے آرام پئے کریندن۔ توجہ ہے نا سوہݨا؟ ایں جیل دا داروغہ حضرت مشکور ہے، جیڑھا محب اہل بیت ہے۔ او آہدے میں گھر ستا پیا ہم، سرکار نے کرم فرمائے۔ آقا کریم نے دیدار عطا فرمائے، فرمائے نے، اے مشکورا، تیکوں خیال نہیں آندا، تیݙی جوڑی عید دے کپڑے پاوے، میݙے مسلم دے لال کوٹلی جیل دی نبھاوݨ، خیال نہیں آندا؟ آہدے میں جلدی دے نال اٹھاں، چابی چاتی ہے میں، آ کے دروازہ کھولے میں جیل دی کوٹلی دا، ہوں کمرے دے اندر ڳیا۔ قسم پروردگار دی، انہاں لالیں دے آرام فرماوݨ دی وجہ دے نال ایݙی رونق لڳی کھڑی ہے جو او سارے دا سارا کمرہ نور علیٰ نور تھیا۔ میں جو آیا، ݙوہائیں ویر ستے پئے ہن، میں آرام دے نال پیر دبائے نی، ݙوہائیں جاڳ پئے جی، آؤ تہاکوں گھن ڄلاں، اپݨے گھر دے اندر گھن آیا، رات دا آرام کروائے نی، سویرے میں گھر والی کوں آکھے سیتے کپڑے اپݨے ٻالیں دے ہناں لالیں کوں پوا، سیدہ کائنات دی بارگاہ وچ حاضری لوا، نبی سئیں دی بارگاہ وچ سرخرو تھیو۔ انہاں نے، میری گھر والی نے غسل ݙتا، غسل ݙے تے جیڑھے ویلے کپڑے پوائے، کپڑے پوا کے ایویں جھک تے ڳلکڑی پاتی ہے، پیار جو گھدے نے، چھوٹے صاحبزادے ٻول پئے، اماں، جیڑھے ویلے تیں پیار گھدے، میکوں اماں مدینے والی دا مدینے ہوا، اماں ایویں پیار کرے ہا، ایویں ساݙے نال محبتاں فرماوے ہا۔ ہݨ جناب والا غور فرماؤ، ݙوہائیں لالیں کوں اپݨے گھر دے اندر ٹکائی ٻیٹھن۔ رات جیڑھے ویلے تھئی ہے، عرض کریندے، مشکور لالو، میں تہاکوں اپݨے گھر وچ ٹکا نہیں سڳدا۔ ایندی وجہ ہے جو یزید دے کرندے ڳلیندے ودن، اگر آ ڳئے تے میݙے گھروں برآمد تھی پیو ہے، میں نبی سئیں کوں کیا منہ ݙکھیساں، علی سئیں کوں کیا منہ ݙکھیساں؟ آؤ تہاکوں کجھ رستہ لاواں۔ جناب والا اپݨی انگوٹھی لہا تے پوائی اے، ول خرچی وی ݙتی اے۔ چئی ونڄ نال ملک قادسیہ دا، میݙا بھرا کوتوال ہے، اونکوں ونڄ کے ݙیواہے، اے نشانی چا ݙیواہے، میں اونکوں لکھ ݙتے نی، تہاکوں مدینے طیبہ خیر نال پچا ݙیسی۔ ݙوہائیں لالیں سفر کیتے، ساری رات ٹرے، کہیں ویلے وݙا ڈھاندے، چھوٹا وی راستہ ݙیندے۔ چھوٹا ڈھاندے، وݙا جھک تے چا کے اپݨے سینے نال چا لیندے۔ وی ٹروں سفر۔ تقدیر دے کم نرالے ہوندن۔ ݙوہائیں جناب والا جلدی دے نال ہک نٹھل تالاب کھڑا ہا، ہک تالاب ہئی تے نال درخت ہئی کھوکھلا، اوندے وچ آڑ دے وچ ونڄ کے لک ٻیٹھن۔ کجھ دیر دے بعد ہک بی بی I ہے، پاݨی بھرݨ دا ارادہ کیتے سی، ݙیکھے تاں عکس کھڑا پوندے، جناب والا روشنی کھڑی آندی ہے، عکس کھڑا پوندے تے ݙو تصویراں ہن، ایویں لڳدے جیویں ہک آسمان دا سجھ ہے، ٻیا آسمان دا چندر ہے۔ چندر ہے۔ بی بی ٹردی ٹردی قریب آئی ہے، آ کے جناب والا الیندی ہے، پچھدی ہے، من انتما، کون تھیندے وے؟ ما باسمکما، تہاݙا ناں کیا ہے؟ اساں قریشی تھیندے ہیں، کیندے پتر؟ ناں ساݙا محمد ہے، تے میݙے ویر دا ناں ابراہیم ہے۔ پتر کیندے ہیوے؟ بس بابے دا ناں جو ہے، دھاڑ نکل ڳئی۔ اماں جے ابے دا ناں پچھدی، اساں شہید مسلم ابن عقیل دے شہزادے تھیندے ہیں۔ مئی پاݨی رکھے بھڄ تے آئی ہے، لالو گھبراؤ نہ، گھبراؤ نہ، پریشان نہ تھیوو، میں تہاݙی دشمن کائنی، میں محب اہل بیت ہاں۔ سبحان اللہ، سبحان اللہ۔ پھر کے گھر آئی ہے، نوکرانی ہئی، کنیز ہئی، جیڑھی گھر دی مالکہ ہئی نا، او سیدہ کائنات دی غلام زادی ہے۔ سبحان اللہ۔ ݙٹھس کون ہے؟ انہیں آکھیا، جیندا ناں سݨدی ٻیٹھی ہے نا، حضرت مسلم ابن عقیل دے شہزادے ہن۔ سبحان۔ مئی جھک تے قدماں تے سر چا رکھے۔ سبحان۔ آہدی ہے، شکر ہے خدا دا جو جیویں تہاݙا دیدار تاں کر گھدے۔ بڑی میکوں بے چینی ہئی تے بڑی بے سکونی ہئی۔ توجہ ہے سئیں؟ سبحان اللہ۔ حضرات محترم، 9:30 بجے دا اعلان ہے۔